راستی جوی کی خوش بر راو ای باقی گنجن هی لگوین وش آجی ای چونه بینی چوا لگه اچی ویرا روی زور ترتا چوا لگه گشتەکە زانستیانە نێ پیاوای بە ڕاوەکە بە تۆ دەی هیلاک بێ ئەم بایلەکە لە یادانێم با خۆی تەسویرمان بکە حاجیم بایل اگر دا دانیم وای باقی گیا گرانو بو چاخی بردین حاجی زو بیا حلی دا Yeah.